السلام علیکم میری فرینڈز، میری بھیݨیں، بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہوسو؟ اچھا، اڄ میں ویندی پئی ہاں، کوئی مطلب میݙا اپݨا سکا ہے دبئی کولوں، اوندے واسطے آئی ہاں مٹھائی گھنݨ۔ مٹھائی گھنݨ کھڑی ہاں تاں میں ایہو ݙیکھ کھڑی ہاں جوان پکھے نال مکھیاں وی ہکلیندا کھڑا ہا، تاں آپ کوں وی ہوا ݙیندا کھڑا ہا۔ اے مٹھائی بݨی پئی ہے، چھوار شودا ایہو میکوں وی ݙیندا پیا ہا۔ تاں میݙی ویڈیو کیوں بݨائی پئی ہے؟ کیونکہ فوڈ اتھارٹی والے ودن، اوں ݙٹھے میݙے اتے کوئی چٹی شٹی نہ پئے ونڄے۔ چلو اساں مٹھائی دا ڈبہ گھدے چا، تہاکوں ہک حال ݙیواں، جلے دبئی سعودی کولوں ولو ساݙے واسطے گفٹ شفٹ آندا کرو، اساں وی اتھاں خرچہ کر کے تہاکوں ݙیکھݨ آندے ہیں۔ ایویں کوئی نہیں چاہندا، رکشے والا ڈھڳ کرایہ گھن گھندے، مٹھائی دے پیسے لڳدن، کجھ خیال کیتا کرو۔ پہلے ہک عطر دی، کوئی پرفیوم دی شیشی انیندے ہاوے، کوئی صابݨ دی چکی۔ ہݨ تے شاید دبئی وچ وی او مہنگے تھی ڳن یا سعودی عرب وچ، ہݨ تاں انیندے وی کوئی کشے کائنی۔ میݙا بھرا توں سݨدا پیا ہوسے، جلے آویں میݙے واسطے پرفیوم گھدی ہوسے، ہائے میں انتظار کریساں۔